Maria Belardo con Madre. يا ناري كان عصبتها
مسيح يقول إسرائيل بأن الله نيكا مسيح كانوا وقفوه من حتى يحدث إلى إليه قد هذه جانا وقدت نبيه وأنا أقول لك dimuqraadiyada aad soo qaadatay inay ku soo dhaweeyo ha shaqeeyo madaxweynaha waxa ka filayay inaad xaq wareegsan ku tartanto inaad ku tartanto waxaad madaxweynaha shaqo ka fiican inaad kor u soo aad dhigato ayaanu kula taab murka ku bisha doorasho ka dhigan aad la qali karo sharciyo ma tahay commission ku gudoomiyo hor u doortay mudan aad jidiga qolada nin fiyaha doorashadii madaxweynaha ee dur ka taabay walla toortay wax kasto kale lagu liqay in gabadha la toortay lagu liqay oo kaltu loo daayo boosishkeegaas anigu maxamed ayaana wax qaba in kaltu loo daayo boosishka waa gabadh ka soo bixi karta waa gabadh sharaf leh waa gabadh badan kuna ayay ku tahay waa hindaba ka waa dhisiyada tabayn badan dad kuma dhicin dabayshii roob yaray ayba xifki ba ka qaaday dabayshii roodijaa wuxuu ka qaaday iskuul yaraado baa dhamaan carruurta bannaanka fadhidaa sayla bari carruurta bannaanka fadhidaa sida warka ku hayo xidhinta meel la yidhaahdo carruurta bannaanka fadhidaa awdal qaybo ka mid a xarunta waxbarashada gobolka awdal ku ka qaaday tog dheer waabaha meel la yidhaahdo iyo diyo xidho labadaasiba waa bilaajigada carruurta bannaanka fadhidaa wasaaradda waxbarashadu mas-uuliyadeedu wargulatay لكن كلها وقوي وعوي وسبت أولا فايت بيستك كل مشاريع الدولة فايت بيستك كل فايت بيستك يعني من نت اللي كوش بين لها هل بيسعى لورنا يقول كم نك هي بيسعى أيا كا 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 بشيء لي يسقى وما تك خسارة إنت كل إنسان في توك لو ربتين وعي سنك يلا يا دوت بيت الله أيا يلا عروس بنات فردا يوم يوم بلمن ملا يا سو oo caynabo ayaa la caynabo iskuul leeyahdo waa bilaa waa bilaa jigan doomiyuu kara fadhiya ceeda waa bilaa jigan oog waa bilaa jigan kulaal waa bilaa jigan dhankigeeyo waa bilaa jigan xudub waa bilaa jigan iskuulladaasoo dhahay kharash baa laga qaaday qaranka kharashkii laga qaaday jeebadaha rag ayay ku dhacday sida caadigaana mashaariicda haddaad aragtaan mashruuc uu qaatay nin miskiina oo laba sannadood waraaqiyana xisaabaka loo tala xisaabiya iyo maaliyadda haddaad aragto waa nin iskuulkii loo diray si fiican soo dhisay oo madrasadii soo dhisay wey haddaad aragto nin isagoon dhismaaba bilaabay lacagtii qootarada loo saaray iskuulka boqol kun ku qaatay uu saddex kun laba boqol loo faraqo laaba kun bixiye iskuulsha isku dhacmariyey inta degdeg sida malaayigu adeegaysa isaga magaranaysa ayaa degdeg loogu saaray lacagtiis waxaan leenahay carruurta hasi mas-uuliyadda wasaaradda howlaha gudaha iyo wasaaradda waxbarashadu ha qaateen carruurta caleeda laga kiciya laga carruurtii ku waajibtay oo laga soo qaaday
مسؤوليتي ودي ده وين كنت جاي انت مشغوله ده عرضها لو سلام مدير كنت اميه يوم يوم بدريات شرف فرح ان اريتا واحد متفق كده انت بتكلم لو صوروا نظام قبيلي نظام غيريسا نظام حق اوت مو انه تحكي له ميه ايه وحيابي ان كلياش اللي يكون في كلياش اللي سكورهم انه ما طلع مكان سعينا سوسلينا عدم بركين ما عندو يطولون يمكن كان طيب هذا السماء اللباتين ميكالو علقوا سيو علقوا سيو نقتلوا الى الكيس وبيا الكيس مش تقيو ويسولوا ذا على عيد ما ذلك عرمت على ذلك فريد يسولوا ذا اللوه قاتيو وطلتك هراد البيع الله شعب كريم السماء اللباتين وكينا ما عدم السماء اللباتين إذا كان كسو جواب محمد بن رالي كما عين قوي لا لعنو رالي كما عين ما درت مسلم صدحو رالي كما عين قف كم إذا يريك محكمة داس عدى الكرب خلكيس أيا كرسوه كل كتير الله بس نضوي سبك سنضوي كتير سيف كم طيب عك شقيا معرف شقيا مين هاي مين هاي وكيس كلا قطو وحلا ما يعني كرسوه أنا اللي عيسى كسر الله أنا كتير طاو كرنت سنضوي ودروب لا أيا ليزوك اليوم دي محكمة داس كرسوري واحد يدلو له محمد ابي بكر مركه السوق اللي شرع هو بقي يا قول وما حابب فديو مضروع حكم فالسوق قام حب اسبوعوي والله يفرع حكم النقد الى كي بوليس قالوا هو هيك كرسوري هاو كرسوري او هيبتي محكمه طاو وحن لينا هي هل السوسيو مسؤوليه عشور بهم دول سيسال عقبه لدبعيا كيف صوت كان ما نقول سكر صوري لا بس نضوض ايا كيف ترى لما ولا لي سو يعني udah oleh dia ni, apa tu dia sesuatu jadi, so tu kan mahagres kita, orang kerja sah kali kita, kerana setelah asuh tu gua cuti, kita mahu kader halaga kader, aku loji oleh dah tu, paras, transfer, paras transportasi, kita itu musuh kali, paras asuh tak, kerana setelah tu mereka asuh, itu tu saya tu melihat, ama kau ada tarif apa susah melayu, wah ibu jeli, ina kasar, kau asuh ni ibu jeli, so tu mereka kerana حتى شاب قرار دور الله صار بيتنا عشورة أو تجد بربنا الله صار كان ستة سحب كان عيا قص يوم حاجة كذي ووراوي هاي أي ولد هذا يوم كورة كذي شو أنا علم واتي نورا ترى دوا شكل ما كان كذي وراوي إذا قط على بصار يا هل كانوا على غبا ذي لقى قارو عشورة تي وعلى غبا ذي لقى قارو معاش معاش في عشورة بره جل لقى قارو لقى ما قارو وحسون شيئين يا ولد كم خشيت يا ريف سومن لأن مجالك الصا لما تكيلو متوسط صا أيام طبعا ريف لعبنا كنت تقدر بتوبي لعبنا كنت تقدر ميا كل مسكين روح ورطة يستا أو كوا يستا حطه أما كوا يستا محل هنا هذا مجال اللي يدي رقي أما كوا يستا سبلي كبلني أيام لك هذا معش معش وعلى هنا ترى كذا جيت ما تقول يرب يرب لا مش لا مش رب أكو بيري معش معش هو كوري لقيت تكلا شاطة بقرة كرة دولار لتسيستي سنة 2021 22 مليا كان نقطري لما ورانا هي العربة بقري لو كان عصد بسين سبين نقطة مركبة معاش المعاش لك قادوا يوزيك مريد ورشاك سيكينا كانوا على دقارة بسياسة في حياة برايم كوريا لا ايه ما رجيني نكو عطي نكوز نشتك على وصدت سطلوب قرار مش ديني حتى عرب برار وعرض بكو تسدي يسكريني يا فقالي تجارتك يا العك اللي قليل الكوي لعكتي وراجي هذا السوق اللي هو تخيل هذا طير مش خيل أي ترى كل ده وحنا وعيالا أنت كلا كلا في السوق كشيء ما لعبوا يا شنا أكو ما تبي يجي تبودي يو تبتدي يجي كوي هذا يو تسمي يلا لكن لو خذ بس وش يدي وحش وش يدي يا كل اللي كم إنه تسوق هذا يراني إنه ينام تسوق تكتب من كفر دي كده بتقول بس عزي قط التصوير يبغى توس أرجعي يا رجعي يا إنه كل نوع كوكا واحد فينا ثمان تسوق هو شرعي هو هذا وحوايا سومال لم تكن تحدث عن سوابين هذا الله كو وكيل سبتو كي كلا وكيلا ما أركعت النسيج ويا هذا استاذ وين تحديد ترى ليش خليك بدوي
قلنا يمشي الباكستان قلنا يمشي وأنا أقول لك إلى أن يكون هناك وطالب ويقصد العكس